ما بنا يقدموا بنا حل مدافنا ما بنا ينبلي أبي عمي سهيدا يربا إنك السيمودا ما بنا ينبلي أبي عمي سيتنا يسيحولي حيل بحر قهنس حلينو بحر زي بلو خنسو تماليس تسعري دمنيانا أبو دباتنا خسفر بملحسو ياي نتن زباررنين مراخد كتسقع كقعز قسقاسو بفقر يوم السعرو إرتراويان إسو نابلي ناك أبات روديسو زلطو مسيلو زربا مكيرو لسلسو واننت بحري قباني لولاو النتناقيسو أبكابيناو سمعنايو نحنساب بسممع نحنساب بحيلي كمسل كعسو انت نحنا نمدرنا نبحرنا بقلصمنا بجمصنا ينامصينا يومبر من دنقصلنا أبتعتبارو خوت أملاخ فتاري بسرينا سلام تغتاتلتي سول ميديا بزوزل لكم وسلامكم يبزع خندق اسكنتس ايرتراونت كورمن تاينرس عنداولكو ناي قديم تقرا لاي ايانا سامي الجبر ادوناي كلاي كفال تزرقي حلا ابتقداميت كومنتي ابا هوت فولكم خمتو لمود مالتيو اب كومنت سول ميديا بمبال سبسكرايب كاي ترسعو خمزن مالت عبيت صراحات حيزو متان ملسكم هو اب كومنتي حانتي صحف تريم مو بزغاطامي كم ጋዜጠኛ መጠን ሶል ሚዲያ አያና አይቶሎ ተጋዳላይ ሳሙኤል ገብረ አዶናይ ኢልካ ጸዋዓዮ ዝብል ጽሑፍ እሞ አነ ጋዜጠኛ አይኮንኩም ወለደይ ከአ ካባኻ ዝዓቢ አያ አቦይ አደይ أبا حقوي عباي حاتني أموي سانداي معرو دنين إلكا قنبه إلكا خواخا زعابي وخاب عدوخ مصخلوخا اقرم الحساب مالك سلازي ازي خطيرو اي كأني انبشو كل السب كلهم دوزلووي اياي مبالك اخبري العلا بلا سامية دي لخصوعه مبا روتين بحال جيزيس هذا جيزي مالت أوصى سلزلخا كل التخبطات كتدربية مالت أكونن ولا شيء جيزي قاعدين تكون كون وخباخا زعبي زنت لا بالكاس هامي كتقولوا مالت إيه زيا متشم نخال إلى قلقات تفحرت أتخيل عمر زيا أنا أي وعلاني بهاري كم زي أيا قرمتهن زبلو مالتيو كم أول نورد تخون كم خان بعال تخونه أياي كتولهم دأمبر زنت لا بالكاشم كتولهم ندعي زياقون تخدني خمي دكير نعهم كتقبلكم ده هو لذي الحر داخلنا خلاتنا للموضوع بستخال لنا متى كانت تفتفيلنا سبسكرايب نكبر كمون كتيب 10 تشحنة صحية لذي قاطعمي بلب خمس بنوكم يدلي زعبوكم زنقاسكم خبرتي هابكم عمت رهوان سلام انقسانة يبورلكم يعني زغونا نقر كأ مولد عنا طاب هيوتكم مالتي ابتا قداميتي ناي ايانا قديم تقارا لاي سامي القبر ادوناي سابسكرايب بمقبار نام حموشة نام شوكش السبا شير بمقبار كأ كتبارات عوو بزقاطامي صاوعيتي يغربونكم صبوق نقرات يزولو طلعينا እንዳጸልሞቶ ንዓናኻ በርሃው እንዳበለ እዩ ዝተዘመን ዝኸይደሎሞ ኩላትኩም ተኸታተልቲ ሶል ሚድያ ንሎሚ ኣዝዩ ኣገዳሲ ዋናው ዛዕባ መደብ ሒዝና መፂና ኣለና ብመጀመርታ በዚ ክንጅመር በዓል ሚቱን ዳርሜንደራ በዓል እወ ኮሚታት ማለት እዩ እዚ ትሪእዎ ዘለኹም ከዓ ኣጀንተ ከዓ ወዲ በሻሻ ንክልተ መዓልቲ ዝዓደሞ ኣብ ውሽጢ 24 ሰዓት بهندبت ناب هاجور تمليسلو مرحنا هندي انتي دا متحقوقه بزحو خون سئل بزحو يكون زبل صبصابات አለው እዚ مرح هندي ابز حلف اوان ابناي ساوث افريكا ابتي استغبر ناي G20 ናብ አዲስ አበባ ወይ ካና ኢትዮጵያ ምጻ በመባል ዕድመ ገይሩሉ ንክልተ መዓልቲ ምጽሓብ አዲስ አበባ እትመደብ ተካሂዱ ዝነበረ ኣብ ውሽጢ 24 ሰዓት ግን ናብ ሃገሩ ተመሊሱሎ እዚ ከዓ ምክንያት ኣይተፈልጠን
قاليوم متحقوقات بزحوا يبلو قاليوم كا سئلي بزحوا يبلو قاليوم كا بتي وشتاو تصتا ناي إثيوبيا نجارات maybe قطيفكا خاطر عاد توصخاي حيش بمبال تماليس خوني زبل قمتات አለው እስከ ተከታተል ሶል ሚዲያ እንታይ ዝብል ግምት ኣለኩም ኣነ እኮ ስእሊ በዚሕዎ ይዝኸውን هو ስእሊ በዚሕዎ መትሕቁቃት በዚሕዎ ገለ ክኸውን ዝብል ኣነ ናተይ ግምት እዩ እቲ ጸጥታ ኣዲስ አበባ ብጣዕሚ ኣብ ትሕቲ ከቢድ ሓለዋ ኣብ ትሕቲ ከቢድ ሓለዋ ካብን ናብን ምንቅስቃሳት እዞም ናይ ኩትሻ ከይተረፉ ማለት እዩ ናይ ኩትሻ ኣበበ ኣዳነች ማለት እዩ لعل 30,000 أغوشت أديس أبابا نزخون نجار حما قالوا تصبح نزبل دسلطنتهم ناي إذن مالتي ناي كتشا بهمي أديس أبابا قتحلو إذا 4 معالت 5 معالت قنيا كم زتري ولا لهم كا بعد ميتون بعد دارميندرا زلوا مسؤو أسن يمزمزو نبعد تمليس له واي كم توساقي نيو وورلد ديس اوردر كابتن أبكل تشحن 26 أو حدقا ويكا بتعمي كبيد نقرات تقات ميخيلي زبط صباح زوات زولو سودان شجر مسيوم دابر نتشجر ايكونون سودان قداميت الله كالي ايتقا فلسطين مالت فلسطين كات شجر مسيوم دابر نشجر ايكونون ساوث سودان مساكين زياتهم كا نتشجر مسيوم دابر ايكونون ኢትዮጵያ መበር ራብዒቲ ኣብ 2026 ካብተን ዝፈርሳ ወይ ከዓ ካብተን ኣዝዩ ከቢድ ዝኾነ ነገራት ተጋጥመን ዝኽእል ዛስዋይና ኮብራ ተኸታተልቲ ሶል ሚድያ ንሕና ከም ኤርትራውያን ቀጻሊ ሓበሬታ ንህብ ኣለና ከም ሶል ሚድያ እዚ ኣብ ኢትዮጵያ ትሪእዎ ዘለኹም ካብ ኣዲስ አበባ 34 ኪሎ ሜትር ትንቀሳቐስ ብጣዕሚ ኣዝዩ ከቢድ እዩ ዘሎ ካብኡ ዝኸፈ ከዓ ኣብ 2026 ወፂኡ ዘሎ ሓበሬታ حنتي كابتن مبر رابعيت تسريع زلا تا السودان ذا السودان تري وادو لهم يا تا إثيوبياون دارجا تي منجسنا إثيوبيا نتا 4 كيلو نتا أديس أبابا راح يزم حضر زلا إذا خوينا خبك عجن بجاعتكم إخواتكم مقربكم بيتسبكم دك تمرتكم تفوتهم سبات أو أديس أبابا ويكا أب إثيوبيا زلوا بحافشة أنتيفهم كوتسو كم زلوهم حبروهم صباحنوه ጽርግያ ውጹ ድምጽ ኹነናዶ ኤምባሲዶ ገለገለ እንዳበልኩም ሰብ ከይተሸግሩ ቀልጢፍኩም ክትወጽኦም ዘለኩም በዚ ጋጣሚ ክንሕብረኩም ንደሊ እዚ ሙሉእ ትሕዝቱ ከተንብቦ ንሓዳ ደሊኹም ከይድኩም ከተንብቦ ትቆዲኹም ዋላ በምሓርኛ እቶም ኢትዮጵያውያኑን በዓላቶም ይገልጹ ኣለው ሓደ ግዜ እወ በዓላቶም ክብሎ ከሎ ከዓ መቐረት ስለ ዘለዎ ናብቲ መደብ ከብሎኩም መበል ራብዒት ላ ኢትዮጵያ ተንቀሳቀሰው የግዙፍ የሰብአዊ እርዳታ ድርጅት በትንታኔው መሰረት ቀዳሚ ደረጃዎችን የያዙት ሀገራት የሚከተሉት ናቸው። 1 ሱዳን በአሰቃቂ የእርስ በርስ ጦርነት ውስጥ የምትገኘው ሱዳን በዓለም ከፍተኛው የተፈናቃዮች ቁጥር የሚገኝባትና የምግብ ዋስትና ችግር ያጋጠማት በመሆኗ ቀዳሚውን ስፍራ ይዛለች። 2 ጋዛ በእስራኤልና በሐማስ ጦርነት ምክንያት ከፍተኛ ውድመትና የሰብአዊ እርዳታ አቅርቦት እጥረት ያለባት የጋዛ ሰርጥ ሁለተኛ ደረጃ ላይ ተቀምጧል። ደቡብ ሱዳን 3ኛ ኢኮኖሚያዊ ቀውስ፣ የፖለቲካ አለመረጋጋት፣ አየር ንብረት ለውጥ ተጽዕኖ የሚፈራረቁባት ደቡብ ሱዳን 3ኛ ደረጃ ይዛለች። 4ኛ ኢትዮጵያ በተለያዩ አካባቢዎች የሚስተዋሉ ግጭቶች፣ የአየር ንብረት ለውጥ ያስከተለው ድርቅና ጎርፍ እንዲሁም የኢኮኖሚ ጫናዎች ኢትዮጵያ በ4ኛ ደረጃ እንድትቀመጥ ምክንያት ሆኗል። 5 ኢትዮጵያን ተከትላ 5ኛ ደረጃ ላይ የተቀመጠችው የካሪቢያን ሀገር ሃይቲ ናት። ሪፖርቱ እንደሚያመለክተው ከሆነ በምስራቅ አፍሪካ የአፍሪካ ቀንድ የሚገኙ 3 ጎረቤት ሀገራት ሱዳን፣ ደቡብ ሱዳንና ኢትዮጵያ በምርጥ 5 ውስጥ መካተታቸው ቀጠና በ2026 ለከፍተኛ የሰብአዊ ቀውስ ተጋላጭ መሆኑን ያሳያል። አይአርሲ በሪፖርቱ እንዳካተተው ለእነዚህ ሀገራት ተጋላጭነት በምክንያት የቀረቡት ዋና ዋና ጉዳዮች ያልቆሙ ግጭቶች፣ የአየር ንብረት ለውጥ ተጽዕኖዎች፣ የኢኮኖሚ ድቀትና የህዝብ መፈናቀል ናቸው። ድርጅቱ ዓለም አቀፍ ማህበረሰብ ለእነዚህ ሀገራት የሚሰጠውን ትኩረትና ድጋፍ ካላጠናከረ በ2026 ሁኔታዎች ሊከፉ እንደሚችሉ ማስጠንቀቂያ هو بتعني أتي محبرسب عالم جدي خصاوة تزكيلو إذن هاجرات زياتن بتعني أب كبير حدا قالوا خم بعد إثيوبيا زي مثلا السودان كم تري ودلهم بمطعنو كابتنا إثيوبيا يحيش كتبت خليقة
ኣብ ኢትዮጵያ ግን ብጣዕሚ ካብኡ ብዝኸፍአ ማለት እዩ ክኸውን ተኽእሎታት እውን ኣሎ ናይ ዓልየት ከምኡ ከዓ ናይ ብሄር ዝተፈላለዩ ነገራት ናይ ሃይማኖት ከይተረፈ ሕማቕ ነገራት ስለ ዘሎ ኢትዮጵያ ካብተን ኣብ 2026 ንኽፈርሳ ተዳልያ ዘለዋ ሃገራት ማለት እዩ ንኽፈርሳ ክንብል ከለና ኦልሬዲ ፈሪሳ እንድያ ግን እቲ መንግስቲ ማለት መንግስቲ ዘይብላ ንኽትከውን ማለት ብርሃን ገፁ ከዓ ረኣይዎ ናብዚ ስክሪን ጥምጥ በሉ ደቂ የረይ ቅርብ በሉ እዋሕ ሪኢኹም ኣለኹም ብርሃን ገፁ እንድሕር ዳኢልና ኣብኡ እንተሎ ማለት እዩ ክቡር ፕረዚደንት ሃገር ኤርትራ ስዑዲ ከይድካ እንታይ ኣፍሪካ ዝበሃል ነገራት ክህሉ ግድን እዩ ላዕለዋይ ኣዛዚ ሓይሊ ባሕሪ ንግስነት ስዑድ ዓረብ ምክትል ኣድሚራል ቢን ዓብደላሂ ዝመርሖ ልኡኽ ብመሰረት ዑደት ክቡር ፕረዚደንት ሃገር ኤርትራ ኣብ ስዑድ ዓረብ ዝገበሮ ምስ ሓለፍቲ ሰመዚ ወደባት ሎጂስቲክ ስዑድ ዓረብ ኣብ ቀዳማይ ርብዒ ዓመት 2026 ናብ ወደባት ባፅዕ ዓሰብ ንሓባራዊ ሽርክነት ናብ ኤርትራ ክበፅሑ መደብ ተታሒዙ ከም ዘሎ ሎሚ ዝወፅእ ሓበሬታ ይሕብር ኣብዚ ናይ 2026 ርብዒ ዓመት እዞም ትሪእዎም ዘለኹም ማለት እዮም ናይ ኣዘዝቲ ላዕለዎት ሰበስልጣናት ሓይሊ ባሕሪ ናይ ስዑድ ዓረብ ኣብ ወደባዊት ዓሰብ ከምኡ ከዓ ባፅዕ ንሓባራዊ ሽርክነት ናብ ኤርትራ ክበፅሑ ምዃኖም ሓቢሮም ኣለዉ ብድሓን ውፁ እዚ ከዓ መቸም ነታ ጎረቤት ሃገርና ከቕስኖም ኣይክእልኒ ኦቨርዶዝ ከይኮነኩም ኢና ሕጂ እንታይ እዩ ኣቐድማ ቢልና ንነግረኩም ብሽ በብቐሰይ ከዓ ነቲ ነገራት ትለምድዎ ደሚድኩሞ ከዓ ፀኒሕኩም ከዓ ፅባሕ ንጎ ዝኾነ ነገር ከጋጥም ከሎ ኣይሕድሰኩምኒ እዚኣ እውን መስግብዋ ብጣዕሚ ፅቡቅ ዲፕሎማስያዊ ስራሕ ይስራሕ ዘሎ እዚ ከዓ ሳላቲ ምዑት መንግስቲ ኤርትራ ለይትን መዓልትን ዝሰርሖ ዘሎ ስራሕ እሞ ብድሓን ውፁ ዳህላክ ካርጎ ኤልኤልሲ ዳህላክ ካርጎ ኤልኤልሲ ኣብዚ እዋን እዚ ውሕስነቱ ዘይተረጋገፀን ዝተበከለን በርሚል ኣብ ዕዳጋታት ይዝርጋሕ ስለ ዘሎ ምርጫኹም ዳህላክ ካርጎ ኤልኤልሲ ይኹን ዝተፈላለዩ ንብረት ካብ ኣሜሪካ ናብ ዓዲ ክሰድዱ ዶ ትካልና ብኣዝዩ ፅፉፍን ውሕስን ኣገባብ ናባኹም ከብሎ ምዃኑ በዚ ኣጋጣሚ ከበስር ይደሊ ኣዝዩ ፅሩይን ውሕስነቱ ዝተረጋገፀ ፊስቶ ወይ መርሚል ኣዳሊናልኩም ስለ ዘለና ምርጫኹም ዳህላክ ካርጎ ኤልኤልሲ ይኹን ብኤፍዲኤ ፅቡቕ ተቐባልነት ዘለዎ በርሚል ኣዳሊናልኩም ኣለና በዚ ኣብ ታሕቲ ተዋሂብኩም ዘሎ ኣድራሻ ተወኪስኩም ኣገልግሎት ክትረኽቡ ብክብሪ ይዕድም ዳህላክ ካርጎ ኤልኤልሲ ይኹን ምርጫኹም Call us +1-301-792-4140 and scan this QR code. ሓራይ ከምዚ ኣብ ስክሪን ትሪእዎ ዘለኹም ብጣዕሚ ደስ ይልኒ ኣብዚ ከሪአኩም እየ ብጣዕሚ ኣዝዩ ምዕቡላት ማሽናት እየን እዘን ንሪአን ዘለና ኣብ ኤርትራ ኣትየን ዘለዋ ቴክኒካል ስኩል ተግባራት ዝመሃሩለን ኮይነን ኣነ ከዓ ኣጋጣሚ ኣብኡ ስለ ዝተምሃርኩ ማዕረ ክንደይ ለውጢ ማዕረ ክንደይ እቲ ምዕባለ ፅቡቕ ኣብ ኤርትራ ይኸይድ ከም ዘሎ እቲ ናይ ትምህርቲ በዚ ኣጋጣሚ ክሕብረኩም ስለ ዝደሊ ኣብቲ ግዜና እዘን እዚ ሜሽን ሾ ማለት ከዓ ቶርኒዮ ጂኤም ከዓ ከምኡ ከዓ ጀነራል ሜታል እዚ ኣብዚ ትሪእዎን ኣለኹም እዚአን ሌዚ ሜሽን ይበሃላ ዝተፈላለየ ዓይነት ትፀርበለን ማሽን እዩ ዝተፈላለየ ብሎኒ ወዲ ብሎኒ ከምኡውን ዝደለኻዮ ዓቐን ዝደለኻዮ ነገራት ፀሪብካ ንተሓፂን ናብ ናይ መኪና ድዩ ናይ ፕሌን ድዩ ናይ ዝተፈላለዩ ማለት ናይ ሞተራት ድዩ ትሰርሓለን ሌዚ ሜሽን ይበሃላ ማለት ቶርኒዮ ብሓፂን ካብቲ ኣዝዩ ደስ ዝበለኒ መንእሰያት እዮም እዚኦም ትሪኦም ዘለኹም እተን ማሽን ግን ኣብ ግዜና ከምዚ ኣይነበራን ማዕረ ክንደይ ምዕቡላት ማዕረ ክንደይ ከዓ ዘመናውያን ከም ምዃነን መጠን እዩ ደስ ይልኒ ካብቲ ሎሚ መዓልቲ ዝረኣኽወይ ናብቲ ዝቕፅል መደብ ከብለኩም
ከተማ ፖሊስ አዛዥ ኮማንደር ኡሞድ ኦጁሉ ትላንት ጋምቤላ እንታይ ትዝክሩ ደቂ የርኢ እስከ ቅድሚት ምዝራበ ኣብቲ ኮመንት ገለ እንድሕርዳ ኩላትና ብሓንሳብ ወይ ከዓ ኣብ ሓደ መስመር እንድሕርዳ ሃሊና ጋምቤላ እቲ ኣብ ናይ ሱዳን ዘዳው ኣብኡ ናይ RSF ኣብኡ ናይ ኢማራት ንክስልጥኑ ኣብኡ ግብረ ሽበራ ንክስልጥኑ መደብ ተታሒዙ ምንባሩ ኣብ ዝሓለፈ እዋን እውን መንግስቲ ሱዳን መንግስቲ ኢትዮጵያ ከም ዘጠንቀቐ ርኢናን ሰሚዕናን ነርናን ማለት እዩ። እቲ ቦታ ብጣዕሚ ኣዝዩ ተኣፋፊ ሓደገኛ ንሱዳን ይኹን ንኤርትራ ኣብቲ ቦታ እቲ ኣብቲ ናይ ትማሊ መደብ ሪኢኹም ኢኹም ኣብ ናይ ሶማሊላንድ ኣብ ሶማሊላንድ ሓይሊ ባሕሪ ንክገብር መንግስቲ ናይ ሶማል እውን ናይ ኢትዮጵያ ናይ ሓይሊ ባሕሪ ኣብ ቦታ ክህቦ ምዃኑ እቲ ቦታ ከዓ ዜላ ዝበሃል ማለት እዩ። ዜላ ዝበሃል ቦታ ኣብኡ ከዓ ዕግርግር ተፈጢሩ ብጣዕሚ ኣዝዩ ተኣፋፊ ካብን ናብን ክትንቀሳቐሰሉ ዘይትኽእል ንኢትዮጵያ ኣዝዩ ነቲ ኣቐዲሙ ዝተገብረላ ፕሮሚስ ብመገዲ ናይ ሶማሊላንድ ኣዝዩ ከም ዘተሓሳስብ ኣብቲ ናይ ትማሊ መደብና ገሊፅና ኢና። ሕጂ ከዓ ብወገን ጋምቤላ ከዓ ሓደ ነገር ተኸሲቱሎ ብጣዕሚ ኣዝዩ ዝኾነ ከቢድ ዳርጋ ሙሉእ መዓልቲ ተኹስ ውዒሉ እቲ ቦታቲ እቲ ተኹስ ከዓ ገሊኦም ካብ ገለ ዝመፀ ይብሉ ገሊኦም ገለ ብሉ ገሊኦም ግን ብሓፂሩ እቲ ቦታቲ ንRSF ኣብኡ ከዓ ግብረ ሽበራ ንክስልጥኑ ዝተገብረ ነገር ሓደ ነገር ኣብኡ ዝፈልሐሎ እቲ ዝፈልሐ ነገር ከዓ ኣቐዲሙ ከይመፅእ ከሎ ነቲ ፀላኢ ኣብ ከለካ ትቀብሮ ማለት እዩ። ከምኡ ተፈፂሙሎ ብጣዕሚ ከዓ ፅቡቅ ክቐፅል ዘለዎ እዩ። ንስማዕ እዩ። ሰኞ ጠዋት መገደላቸውን ተከትለው በከተማዋ የተለያዩ አካባቢዎች የተኩስ ልውውጥና ከፍተኛ አለመረጋጋት መከሰቱ ተገለጸ። የክልሉ ፖሊስ ኮሚሽነር አቶ ኦጉላ ኡጆሎ የግድያው መፈጸም ለኢትዮጵያ ኢንሳይደር ያረጋገጡ ሲሆን ከጉዳዩ ጋር በተያያዘ ዝርዝር መረጃ ከመስጠት ተቆጥበዋል። ከግድያው በኋላ በጋምቤላ ከተማ ከፍተኛ ውጥረት የነገሰ ሲሆን የሚከተሉት ዋና ክስተቶች ተስተውለዋል። ትላንትና ዛሬ በከተማዋ የተለያዩ አካባቢዎች በተለይም ወደ ላሬና አቦል መውጫ አቅጣጫዎች የተኩስ ልውውጥ እንደነበር ነዋሪዎች ገልጸዋል። የዕለት ተዕለት እንቅስቃሴዎች፣ ንግድ ባንኮችና ትምህርት ቤቶች ሙሉ በሙሉ በሚባል ደረጃ ተዘግተዋል። በከተማው በሚገኙ ሆስፒታል የሞቱና የተጎዱ ሰዎች መኖራቸውን የዓይን እማኞች ቢገልጹም ትክክለኛው ቁጥር እስካሁን በይፋ አልታወቀም። ነዋሪዎች ነፍስ ውጪ ነፍስ ግቢ በሚል ሁኔታ ውስጥ መሆናቸውን ገልጸው ከፍተኛ ስጋት ውስጥ መውደቃቸውን ተናግረዋል። ባለፈው ሳምንት በጋምቤላ ከተማ በተፈጸመ የሽጉጥ ጥቃት ምክንያት ተመሳሳይ የጸጥታ ችግር አጋጥሞ እንደነበር ዘሀበሻ መዘገቡ የሚታወስ ሲሆን የከተማ አስተዳደሩ የሰዓት እላፊ አውጆ እንደነበር አይዘነጋም። የክልሉ ፖሊስ ኮሚሽን ከቀናት በፊት ሁኔታው መረጋጋቱንና ወንጀለኞችን መያዙን ገልጾ የነበረ ቢሆንም የፖሊስ አዛዡ ግድያ ሁኔታውን እንደገና አባብሶታል። በአሁኑ ሰዓት በከተማዋ ስላለው አጠቃላይ የጸጥታ ሃራይ ክቡራት ተኸታተልቲ ደረጀ ሃብተወልኻ ብዛዕባ እቲ ኣብ ጋምቤላ ተፈጢሩ ዘሎ ብጣዕሚ ኣዝዩ ዘተሓሳስብ በዚ ናይ ህንዲ ምምፃእ ኣብ ኢትዮጵያ ብኡ ተሸፊኑ ዳኣ እምበር ኣብቲ ቦታ እቲ ብጣዕሚ ኣዝዩ ኣሰካፊ ኩነታት እዩ ኣብ መንጎ እቲ ህዝቢ ዝካየድ ዘሎ ለማወቅ አልተቻለም። ሌላው መረጃ ተመልካቾቻችን፣ አድማጮቻችን በጋምቤላ የተጀመረው ተኩስ እስካሁን ሰዓት ድረስ እንደቀጠለ ነው። ኢቭን የህንዱ ጠቅላይ ሚኒስትር በኢትዮጵያ ጉብኝት እያደረጉ ባለበት ሰዓት ላይ የጦፈ ተኩስ እየተደረገ ጦርነት እየተደረገ ነው ጋምቤላ ላይ ያለው። ትናንትና በፖሊስ ኮሚሽን ጽህፈት ቤት ውስጥ ጥቃት መፈጸሙን ታጣቂዎች ጥቃት መፈጸማቸውና የፖሊስ አዛዥ መግደላቸውን ነግረናችሁ ነበር። በዛሬው ዕለትም ጦርነቱ ቀጥሏል። በጋምቤላ ውስጥ ከፍተኛ ግጭት ነው ያለው። ብጣዕሚ ከቢድ ግጭት ኩናት እዩ ዘሎ ኣብ ከባቢ ጋምቤላ ኣዝዩ ኣሰካፊ እዩ። የተኩሱ መነሻም ብሔር ብሔረሰብ መንደር ተብሎ በሚጠራው አካባቢ እንደሆነ ነው እየተነገረ ያለው። ኣብቲ ቦታ እቲ ናይ ብሔር ግርጭታት ወይ ከዓ ናይ ብሔር ንብሔር ዝግበር ዘሎ ምዃኑ እዩ ዝሕበር ዘሎ። በየቦታው አሁን አድማሱን አስፍቶ ተኩስ አለ ነው የሚሉት የአካባቢው ነዋሪዎች። ትልቅ ፍራቻ አለ። ሰው ብጣዕሚ ተኩሲ ዘሎ እቲ ከባቢ በብቦትኡ ብጣዕሚ ድምፂ ጠያይት ድምፂ ዝተፈላለዩ ተተኮስቲ ዝስማዕ ኣብቲ ከባቢ
በሙሉ ቤት ውስጥ ተከቶ ተቀምጦ ነው ያለው። ከአጎራባች ወረዳዎች ጭምር ታጣቂዎች እየገቡ ይገኛሉ። በአሁኑ ሰዓት ተመልካቾቻችን በጋምቤላ ያለው ነገር በጣም ኃይለኛ ነው። ትናንትና ፕሮፓጋንዳውን ለመሸፈን የተሞከረው በህንዱ ጠቅላይ ሚኒስትር ጉብኝት ነው። ዛሬ ግን ልንሸፍነው የማንችለው ደረጃ ላይ ደርሷል እያሉ ነዋሪዎች እየተናገሩ ነው። ታጣቂዎች ወደ ከተማዋ ገብተዋል። ጋምቤላ የከፋ አደጋ አለ። ተመልካቾቻችን፣ አድማጮቻችን የፌደራል መንግስት ጣልቃ በመግባት ሁኔታውን እንዲያረጋጋ እንፈልጋለን እያሉ ነዋሪዎች የሚናገሩ ቢሆንም ሁኔታው ከቁጥጥር ውጭ የሆነ ነው የሚመስለው። አጠቃላይ ያለው ሁኔታ ተከታትለን ይዘንላችሁ ለመቅረብ እንሞክራለን። ዋው ጽቡቅ ዜና እዩ። ንዓና ከም ኤርትራውያን ጽቡቅ ዜና እዩ። ስለምንታይ እቲ ቦታ እቲ ኣብ ዝሓለፈ እዋን መንግስቲ ሱዳን ከጠንቀቕ ፀኒሑ እዩ። እቲ ቦታ እቲ ከዓ ንግብረ ሽበራ መሰልጠኒ ከም በዓል RSF ዝኣመሰሉ ኣብኡ ማዓስከራት ከፊትካ ናይ ዝተፈላለዩ ወፃእተኛታት ካብ ላቲን ኣሜሪካ ከይተረፉ ኣብቲ ቦታ እቲ ንምዕላም ከምኡውን ዝተፈላለዩ ስልጠና ሂብካ ናብ ኤርትራ ናብ ኢትዮጵያ ተበጊሶም ናብ በዓል ዝተፈላለዩ ናብቲ ቀርኒ ኣፍሪቃ ከም በዓል ሱዳንን ኤርትራን ናብኡ ንምጥቃዕ ዝዓለመ ውዲት እዩ ነይሩ። እቲ ዝካየድ ዘሎ ከዓ ንዓኣቶም ምምልከት ብጣዕሚ ደስ ዘብል ዜና እዩ። እስከ ኣብዚ ከዓ እስከ ንስማዓዮ እንታይ ዝብል ዘሎ እዚኦም ንስማዓዮም እስከዚኦም ጨሪቀ በላዕ ንስማዓዮም እስከዚኣቶም እንታይ እዮም ዝብል ዘሎ يقنيلي دستا يلبهال ايتو يوهانس كاب زقربهم قروح رخرخ زولنو نغرات سلازلو حدا بزح غزي حتو هاغرنتنا تግራይ ትመጽተሎሲ بوغن ኢትዮጵያ ካፍቱና ኢትዮጵያውነት መንፈስ ነትፌል ዝገበረ ኣብነታት ይዝመጽ ሓደ ብስሩ ሃገራውነት ኤርትራ ሕዝና ኤርትራ እንዲዩ ልዕልዎ ካብ ውልቀ ኤክስፒሪየንሱ ኤርትራሲ ሃገር ካብ ኢትዮጵያ ስለስተነጸለት ሃገር ስለዝኾነት ፌል ጌራይ ላይ ወስድና አና ኤርትራ ببزح ملكعتات فيزبليا هاجر نمخان أب إرترا استتخلى سرعات جن بزح نجر في الير سو أنا كاب إرترا خنوس دو ويكن عقمهم تزارب سو يكون بوكلتي خا غوري ما تزارب كلهم بوكلتي يركا سو أنا ستهم قال تزارب السوق كان شارع زربا ديت بلفو هي اللي تتقابل الدو قال دو من يا فيليب جيرا إرتراس فيليب جيرا إرترا داو قول الكوينة والتيامزر نسخاتكم كات هذا زرع ما عاتيكم عندهم خابخاتكم يدحننا سبلكم يلكينا نفاسكم يمسألنا إرترا دا أملاخ مزقل مچم سالات تصنع منجس إرترا هم أملاخ إرترا أبزازين قويدا أمبر نسخاتهم كالك التاخد كروات صنحهم أوادقا خمز وادقا يلا أوادقا فرس مالتي أوادقا فرس ريهم ولهم سؤال كان دحردا بجدل سو نحردا سؤال يزخي لك عما يهم بقصكم هو ديو بقصكم عمهم تزارب زعبا بقلتي بزعبا الناسوا قال بزعبا هامبوف ود هامبوف قال بزعبا عقمهم فلوت ودا يا كاسخا اي تزوروا الناس كزوروهم تدفع كم ذا عينت كمان قالات كمان كتزاروس تصبع يكون غازيتينيا كاتب الصحاج هيدت سيست انت هنا وديقه ايرترا معسيا وديقه سدي أب إرترا استتخلى سرعات جن بزح نجر في الير سو أنا كاب إرترا خنوس دو ويكن مهارو نينا إلى الحسو نجر هاجر زي مخان زي كونسي هاجر نمخان أب نجور خيدو خنا دحري متكال هاجر تا عينت مريحنة كهلو النالو حزي ناي شعبيا دحري متكال هاجر نت إرترا يوم في الجيروم حزي أب تجراي جن بسانكم مالت نحنا يودقنا نيرترا وتعنكو في غات بالامر كتوضو يتغنيا ازيا حنت دزنقعكم مالنا نيرتراوي كتعنكو في غات بالامر كتوضو يتغنيا
بسنك منينا زخل نجارات كوينو مالتي كي حافر كخي حنك كخاس إرتراويان في الجيرم دلو ودي قوم دلوس بتناي محدراناي بسنكم إرترا مس عالم كي تراخب أي سلام أي كوينات تباهيلو إرترا إدان إجران أسيركا هزبا تزويقو خوهم دوتس زخل نجار بسنكم مالتي لازم كي حافر كخي حنك كخم حدا جازيت إني عم نسكتاس كندي إرترا خميجر كخ إرترا كهاجر يعني إرترا هاجر يعني شاب إرترا أنت أخت مهارون يركون دتغنوا موت عنا مسرعهم لا بإرترا قلنا أنت راح يزل لكم نسخاتكم حسدنا حماق قال حماق زرقي إرترا كمزي إرترا خمزي خيدن دو جبو تخا هاول جبو تخا جيركا خيدن دو كينيا صومال إلكا أبنة تتأكد نحنا أب كيد مهناس حاجرنت حوحات تدا مريحو حدا ناو نوتصحي مثلا حوحات تدا مريحو سو ناي مجمريا او زخيد زي كون زلو ناوانا ناب سبناتو خملسلو حزين مچوروار انديو تي ناي تبيلف اب تبيلف زوريا اوش تبيلف زلو حيلنت بهراونت كمنطلي حسبلو ازي تقاليسنا تدأ كاب إدوم زي حديقنا يوم قدمهم قدم هاجر مخانا ون يوم كتفوه مخنياتوس نايزي مجلسي والكسوات ون يوم بحاد وجن وجنترو بحاد جت قاعة في السهامان جوس بهالو نايت بيلف عتقاتسي تجراي أب تجراي جينوسايد سيفيل وار كوالدو يوم سرح سلو سو كاوزوم سبات زياتهم كابت بيلف حتو هاجرنت ولو نسلتوي علامو متكم كيخون زمان اسي زبيهراو حايل زي تدزيد امنت الوم اوف كورس ايكونندو دحر متكال هاجرسي اب كيدون بزو حدغا خمصولنا يوم زوم سبات زياتهم بخلتي وغن زلو حزبتيون عطقات بزيون قدم حز توم ولا ونتوم ناي بوليتيكا فنچالات توم اديس ابا زخدو نو زي زلون تحدنا بشوازوت زلو تحدنا بسمرا زدف زلو زياتهم انصار بهره تግራይ مسرح زلو يحزون تግራይسي ما اخلا مقله غيرا خيتسرح بهره مبتانيوم زلو سو ناي مجمريا عمامنا كخون زلو زمسلنا انا حتو هاجرنت حتو بهراونت تግራይ ناب سوان نو مملاس كاب ايد زوم قرادي دزياتهم من نغاف كخونلو سو قرادي دبلاتا قرادي تسبل كيلو ما بس 4 كيلو تتقلل بس 4 كيلو تتقلل نس شعبي هذا بس اسمرا قالنا تبركا اي تزارك كيف مش عاد نس بتقلنا تتقلل فراديد هاي عينت كانت بوعلو حتو هاجرنتنا حتو بهراونتنا جن قدوس يو مخنياتوس لعلو كله نسرفايفالنا محلويلنا اينا اسباير نغورو زلنا توم خلوتما مالت مس ايثيوبيا خوينكا زي مفتان دو محشزي لاست اتمبت بعل ملس زفتنو فيدريشن ينيرو ني إثيوبيا كاو زحاشا ريميديك اللي إلا يحسون أنا بولكاي نيرو إثيوبيا جن تعدل السون حليف واي نحنا جن بسرو نسي ود سب كولكتيفلي خنا برنتلو political arrangement زسرح نسكيورتي يو أبزا إثيوبيا تبهل هاجرسي شكير خوينا خنبري نخيلن خم تجارو خنقصلي نخيلن ابزي اتتسمامعنا ناي وعلنا هاجر كهلونا لو نزي اسباير مغبر قدوس جندما نزي زمرح بهراو حيلي حقኛ بهراو حيلي كخون لو كابيد توم حزن نزي خطقمو زنقساقس زلو بتغبار جن انصار بهره تግራይ زخونو حيلتات جن خنناغفو خنخللنا يلي حسو نو ميدا نو فرس
إنه ميدا إنه فرس مالج مس إيرترا تسامع تزيكيلكا مس بلسقنا تسامعها عبد الله كاسعات معات المساء رئيس خاي ترحب رئيس خاي ترحب لكن دلي تي إيرترا تبلو زلهم كن أقارتهم نعاهاتكم كحشوكم تعنا خطرهم مالج زغونة عفاف الجلقافن قد محجي إيرترا نابلة أبتقرأ كوينو أدي سابا بإثيوبيا كوينو أنصار حزبن هاجر المنجسين إيرترا خصوصاً كتزارون صانع كوينو بدأ حجيجن زيارة تصورنا نعاهاتكم تتصور أقرنا أفريقيا إلا نعاهاتكم تتصور قرنا أفريقيا إلا مس RSF مس إمارات كتوفيهم تحقيقكم مالتي خاب تقل العفار عند حردا سجومتي قلتيفو وصدروا متركيلو توم RSF زلوا السلطنو توم كوبلاليا توم سراقتي بقامينو أبكل العفار دلو هم نتي نيعال تساكا نجيتاچو ردا أبعال كل التقراي زلو قرابي ديغاخت لمتنيغا خبغاتكم زغفو قردي ديالنمو سلازي جمالكم حلو بزعبا تقراي دلياتكم كتلوكلو كتقول يخم بزعبا إثيوبيا هلولو كتلو تقول يخم بزعبا السودان سوداناويان عااتهم سلدي يسمعوهم تسقام يولون سومالاويان مسلدي يسمعوهم تسقام يولون بآخاتكم زقود انت مس إيرترا جن إذا سويلكا تأكيبكا وح مبالغن جمالكم حلو بزعباتات مكتوكم ترحمرو هاجر كنو خلل كنو قبلي كنو مدر كنو مسكونكم كمزو خينا لنا عيلكم وصنا مسكونكم نحنا مس إيرترا قال أبنت قال زبها نجار يلا إيرترا هاجر يعني را بحايلي أبتحت إثيوبيا دحار شعوب بخاصة ببرتن بتيتن بتانكن حزب إيرترا بترح يزو خيدو تانك يزو ميسايلات الروكيتات يزو ناتسنا تامس باكا زيت ناي سب إيرترا مالت كومو نحرقا خدقوبرو خانكم جن تأكيب كاسوئل كان لا معالتا ومزراب ديكونس حموتي حاتت لازي إيرتراونتن نزل عالم تحافيرون تخبيرون كنبريو كبرن موقسن السماعتات إيرترا كلاتكم تخطط سول ميديا أبزوز لكم وسلامكم يبزح لايك شير سبسكرايب أيتحمقوا يغني اللي أبقى تسالي مو كبرات تخططتي أبزيا مزخاخرت اللي نزي لو كنت أنا بزحات هلاوات نيمبلو اوكي تام مخبلك يا خاب انا من ما يدقفهم من ساعه بحث ምናልባት እቲ ዋንነት ናብ ኩናት ከምርሕ ዝኽእለሉ ኩነታት እውን ኣሎ ብሓይሊ ንሕና 130 ሚልዮን ኢና ሱም 3 ሚልዮን እየን ስለዚ ዋላ ብሓይሊ ክንቋፃፀሮ ንኽእል ኢና ዝብሉ ነጥብታት እውን ይለዓሉ እዮም እሶም ከመይ ኢኻ ናይ ዝበዝሕ መዓስ ኮይኑ እዚ እውን ኣነ ሕልሙ ደርሆ የድብሎ ናይ ዝበዝሕ መዓስ ኮይኑ 30 ሚልዮን ይኹን 100 ሚልዮን ይኹን ተረዲካሊ ምንም ደምፆ ነገር የለን ብሓይሊ እኳ ህዝባዊ ግንባር حيان هزباو جنبار كشنف غادي بفقرون هزباو جنبار إذا شنف هم ما تبز حدستي كفتني دارك ترى دي كادي خندي يرترا بس سويلا هم ما تبز حدستي كفتاني ولا مينونا تدي يكونوا نحن نفولتهم يرترا بسهم كان عنا فولتنا نا يرترا انكاراتاتي بزي بوغن صلاي بحرنا دبال هم دبال ايحسبني بسرو بحرنا يمنع نا إيرتراويان بسرو غي حلمو بحيل دبال نجر بعسله انت متناتي لهم عسله رأس إيرتراو له ابي إيرترا دولو رأسي خالي سلازي زي محرت يورد لهم نتمصالا يزبل دي كان ايخولني يقول لك ايلي احفرهم ويتا سماياتو ويتا مدر بحرو ابي شميم كيوم نتم زفكرو احفرهم سلام كيف كابرهان زولعكا عدن صلاتك احفرهم كم سمكا احفرهم من أكبر
قرمي هابن حزبي أحفرهم بصحهم كماميرهم أطوار تخمروا مسيلهم نيرو فطرتهم زسعروا أحفرهم موني تخاري لأختهم يحزنوا ملكت سعرتهم